İhlakı. İhlak. Sen ihlak nasıl ki ya? Sen ihlak mı ki? Sen nasıl ki ihlak beni tartıdın? Farbağan, dümdüz, ay bıj moy? Şu cavan, peki ya karın dümdüz naz, suçitiz katıvanın? Tümsiz katıcı cüvad karın, cadu karın. İnsanlar için patiyi rozan bıkayacağız. Hem yandaş kalan kan. Dümdüz bey, dümdüz lüksü tapın suçu var ya bor cadu kar, temiz tiş bıyızı. Dümdüz moji, agar arız karın suvar aysam tilbu, su cavan çüz bıyız. Dabar yudu yedi bir sabahı kalam kon. Bu cumayış sol dairi hoş veriyordu. Dolayın cevabı ayım lıkçı gibi pagal. Sıçık da pagal ki. Hepsi lıkçı gibi pagal. Hep zamanı çözüldü. Kod pardağım ya kalbı. Me pardağım kod kalbı. Ne kadar pandis İslam'ız buldu. Yemiz yedi ihlak aysın. Sühekimi moşudu hudasın. Kurban lagi ya nebi tajdara zuvan ya rasulü kudu işte çıklak işte çakigiz dil dukavan işte çı balis maju dil dukavan balis maju dil dukavan vali oyu içim aşkı rasul aşkı rasul ikdava karın vali oyu içi aşkı rasul Uçun da bir sin ihlak İddek Allah ala Kul ki de zin Desat çi bir ağız bur Diçi pagal Bişun demagı Makik çi vanın ya Sı mucnun ya Resulallah Fırman imkura ala o Nibi taizda arasız Huzur çi masjid-i Navvi şerifi Sıdat taşirif firma Uçun yeti Mişi taşirif firma Fırman Nibi sıb dray nebar Nebar dray Aç taf Sıhta taf فرمان امقر آلو ام بجماج کر حضورن آلو حضور علیہ السلام گئی قریب نزدیک ویت رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمان دل نزدیک ویت تاف چھو پیٹھ عربک تاف تا چھن چاپن حقن انسان شد لگی تا جما چھو حقن یہ مشیز انسان تا چھو سخت تاف آسن گرمی آسن زبردست فرمان دل نزدیک پاید ویت رسول رحمت اللہ دل بروٹ پاید ویت رسول رحمت صلی اللہ علیہ وسلم تبن ابو بکر صدیق اس گون برداشت کیت کیسے اس برداشت والذی جاء بصدق و صدق به اولئک هم المتقون یوسف پوز ہتا او یا رسول اللہ قص صدیق ایک دو فاروق اعظم دو ازیان ازیان ایمن نسب مال نبی چنوی کلام کرن آسان چھ مسکراون چھ نبی رحمت کیس طبیعت اس مز اس نے کہہ کہا کیا ٹھٹھال اس نے مارن مگر مسکراون اس حضور اس اکثر تبسم فرماون مش عادت کریمہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم اخلاق کیا اس اگر نماز اسا نفل کن ساتھ پڑھن نماز اور یہ پوچھ مش نفل چھٹراون کوڑ اس مس کلام کرن پتہ اس لاگن نماز اللہ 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 اکبر انسان کامل اخلاقن ہن عظیم شاہکار محمد رسول اللہ فرمان یہ وٹ پٹ کلوز گو حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ یہ اور ائی حضرت صدیق اکبر فرمو صدیق تو کیا ہو نو تو دس ناز نبی میمون یہ تو کیا ہو نو تو ونو می کیا ترو گئے انن حظ چھ سو انسان یم یہ مال اس سمجھمت یہ تمس پنن سوی چھ انن اس کر سمجھ اس چھ پنن اس نش یہ کیا چھ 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 سوری تہند یا رسول توے ونس گم ندم نس یہ و چن اخلاق چنی طلب ونی میسج سے یہ و چن اخلاق چنی تم کراچی زوفی دا یا رسول اللہ یو چند اخلاق چنی تم کرن چی زوفدا تم بنن سری چی چنی تم بنن سری چی چنی نا یہ گوند پڑھون تم بنن سری
مہربانی از کرے ماہی خوبا یار جو مہربانی از کرے ہاشمی چم خان دے مہربانی از کرے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علی مدنی مہراز الدراو یل تابس کندراو مدنی مہراز صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو سبز گو دل مبارکس دل مبارکس لج تھترائی صدیق اکبر عرض کرن اے میرے آقا رکھ جاؤ فاروق اعظم عرض کرن میان تاجدار بود ایزو بروٹ ما پک کے ہر حض شتاف تہن تن نازنین حض شنازک تن نازنین حض مشک چھکنا وی حال دل پاوی از چیا نبی دوج اندرم کوریت ہاوی حال دل پاوی از یا نبی میان تائی دارا بروٹ ما پک میان نبی بروٹ ما پک تاپ سجواتی تکلی میرا نبی آگے جاتا ہے یاروں کی طرف اس وقت نہیں دیکھتا ہے آگے جا رہے ہیں آقا آگے جا رہا ہے جا رہا ہے آگے بڑھتے بڑھتے بڑھیا کے قریب پہنچ گئے اے میری اممہ ہے میری ماں مجھے بتا تجھے کیا معاملہ ہے میں موج میں ونکھنا چھے کیا دلیلہ چھئی ہندو سمیانی نبی میں کروی نیم گرزال ابو انیتے دلیل تھوڑا ہوتے اتفاقہ ہوتے دھزوان ای کات نا جوان اللہ جمعہ ونیو سبحان اللہ آقا کی بات ہے کلیجے کھول کے آگے پیچھے ہر کوئی مل کر کہہ دے سبحان اللہ اللہ اکبر آقا آگے جا رہے ہیں بڑھیا آگے جا رہی ہے آقا پیچھے جا رہے ہیں تائیدار پیچھے پیچھے چلتے چلتے تھوڑا دور پہنچ گئے میرے آقا آگے جا رہے ہیں بڑھیا کے رہی آقا یہاں نہیں بتاؤں گی بلکہ آقا تھوڑی اور دور چلے آگے بتاؤں گی اب آقا آگے جا رہے ہیں تھوڑا تھوڑا اور کرتے کرتے زہر کا وقت آ گیا آقا نماز کا وقت ہو گیا آقا نماز پڑھ دے پھر چلے جاتے ادھر بتاؤں گی ادھر بتاؤں گی چلتے چلتے سارے مدینے کا چکر لگواتی ہے یہ بڑھیا یہ بڑھ زنان مینو بڑھ موج شنبی تائزار سرسی مدینہ پھیر لاون لاشتس واتنا ون اتوئی ایم پر لاغن قادوانی نبی تاجدارس نبی چس کات بوزان کات بوزت واپس نیران مگر صحابی عرض کرن تاج نبی ایم اس بجھ مایشن نوز باللہ من لالکہ شعور کے ایم پگنیو تو سرسی مدینہ سیا رسول اللہ نبی صحبند تواریخی جواب یس لفظ تاریخ حضمز لیکن لائک جو یس سنسی دیول الفاظ ہو لیکن لائک جو حضورو دیب جواب دبک میانیو یارو ایمیسا سری ولن پاگل تی دیوان ایمیسا پاگل ولن سری ایمیس نی دور دور چالن اگر بیت بوزس نی تیل کس بوزس انکا لعلا ونی ونی سری انکا لعلا وچو کیا چھے اخلاق سختی ہیں ایک نبی سو بس تکلیف بات نہیں ایک نبی تاجدارس مگر یہ فتح مکہ گو کیا یہ المسلمانوں فتح کر الیوم اکملت لکم دینکم آج گو دین مکمل آج گئی فتح مکمل اقصابی وطن الیوم یوم المحاربہ آج چھو بدلنی نکدو آج چھو لکن بیٹ چڑھائی کر نکدو آج دراو اگنی امہ کی گئی موچ نبی صحبہ سواریہ تکلیف واتنہ امیت
Az şu sudu yiliz tamamen takayıp adına o. Az şu sudu az vatna o. İstiyemen taklif kâciyim okur. Az karavaş kital. Pırçay bir kum sayı. Mager nebi sabaş ıntini pet tashirif farma. Akash ıntini pet tashirif farma. Farma van akali islam ujko pani gardan titkut. Saru osnu bulan ke belki ikhlaq nadamat osya. ıntini ka jo kujava ta usi par imama lagda ta. Tuhi şahmeyko. Agar eşit koysit ladoy gaysi o iz bakhş osna. Yuttam ne thaan asval hon. Yuttam ne parçacat hos. Osman bin Talha çu imis aytas khane kabish kon zazan. Kya? İşte akhiri kat bakar iktitam. Osman bin ne? Tuhi şahmeyko imis aytasın khane kabish kon. Zamanı jahiliyat asma çu huzur alayhi salatu ve salam. Ek do pakan pakan imvayt khane kabas mas. Ayt farmok. Ayt dito kabish kon zazan. Hav kabas mız? Biz karav andri ziyaret. Tabi Osman bin Talha imkor bad badtemizi. İmkor bur ahlak hayin. Rit ahlak hayin. Huzur Ali İslam ko jidka. Huzur lot gaye. Lekin aankhon se aansu beh rahe the. Aka Ali İslam ki aankhon se aansu beh rahe the. Parvardigara. Chon chus band. Mar kabas mız dithom nasne. Magar yel Fathi Makkah ko Vay Osman bin Talha thar yishuda ban az trayam nabi ke yel kabas nish musliman vay huzur o farmo Osman ko bulao Osman bin Talha ko bulao Osman bin Talha shumaji da ban bagas lord ke bagas nabi sahab nish ke am is pe suwa kayat to cha mekun kus wa kayel nabi as ko zas dit mus ke Osman bin Talha pe hi wa kayat Osman bin Talha jo thair thair wa da nabi sahab بزنش نبی صوبو فرموس اے عثمان کوز دی پت سبحان اللہ اے اتنا نہیں اونچا کہہ دو سبحان اللہ اگر اپ پورا واقعہ سننا چاہتے ہو تو زور سے کہہ دو سبحان اللہ اے عثمان اے عثمان اے عثمان کوز دی پت مگر گڑ چھسے بواد کرن قیامت استا تو جس خاندان اسنین وے کوز گئی سبحان اللہ اے ہائے قربان جائے آقا کے اخلاق پر اب قیامت تک تجھ سے یہ چابی کوئی نہ چھینے گا عثمان بن طلحہ نے لیے کات بوز ودن ودن چوز چشمو اوشنیرت پائن پیٹ بیو دمن نبی چابی بعد میں لے لو پہلے مجھے کلمہ پڑھا دو پہلے مجھے اپنا کلمہ پڑھا دو آقا مجھے کلمہ پڑھا دو آقا نے کلمہ پڑھا دیا حضور پڑھ دو عثمان بن طلحہ کلمہ کوز کرس حوال بول درواز کھول وہی کہنے دی گئی سات پشت اور پشت دو پشت گئی مگر اس وقت بھی کعبے کی چابی عثمان بن طلحہ کے بیٹوں کے ان کی نسل میں موجود ہے جو نہ بھولا جو نہ بھولا ہم غریبوں کو رضا یا ذکر اس کا اپنی عادت کیجئے وما علینا الا البلاغ انک لعلیٰ